سئیں ݙاند کوں نال لڳدی پئی ہے۔ اے جیڑھا وزن چیندے نا ݙاند، اوندے پیراں دے تلے جیڑھے لوہے دی نال ہوندی ہے نا، اگر او لوہے آلی لڳ ونڄے تاں ول او زخم نہیں تھیندے۔ اے ہݨ ݙاند کوں سٹیندے پن۔ اے سٹ گھدے نے ݙاند کوں۔ اوہو، ݙاند ول اٹھی پئے۔ یار بولیا، ساری ویڈیو خراب کروا ݙتی ہے یار۔ اے یہ گر رہا ہے، گر گیا، ہاں۔ گر گیا۔ چل۔ بولیا، تیکوں کشے دا پتہ چلدا ہے، توں ایویں آوے نے۔ اچھل پکڑ ہے۔ اچھل پکڑ۔ چھوڑے یار، میں دکھا۔ اچھا، اے پہلی دفعہ لویندا پئے؟ ہاں، ہاں، پہلی دفعہ لویندا پئے۔ اے سئیں، اے پہلی دفعہ والا واڑا ہے، ایکوں پہلی دفعہ نالاں لڳدیاں پن۔ اور اے پہلے ایکوں نالاں کائنی لڳیاں۔ ہاں۔ اے سئیں پہلی دفعہ ٻدھیندے پن۔ واہ سئیں واہ۔ اے یار، او تاں مک ڳئن پیر بالکل اوندے یار۔ افضل بھائی، آپ 1 منٹ دیں گے؟ نہ، نہ، افضل تو کرے سی۔ یہ لت نکل ڳئی ہے، چھوہر کوں مارے نا، پراں دی کر، پراں دی کر۔ طریقے نال کرے۔ انٹرویو ݙے کے۔ ہاں، نہیں۔ اوئے توں پراں لت تے۔ اوئے توں کیڑھا ہے؟ او کہیں بلا دا مارا ہے، پراں دفعہ تھی ہو۔ اے وائرل۔ اوئے زمانو خیال کر کھڑے۔ استاد کوں سٹ ݙتے انہیں۔ ہک دفعہ ول۔ ہاں، اے لت۔ اتھے کھڑا رہے ہک منٹ۔ اللہ تک بلا دینا یار۔ اے سئیں چھپے رستم ٹی وی پہلی ایسی ویڈیو گھن کے آندا پئے جیڑھی اڄ تک تساں نہ ݙٹھی ہوسی۔ اے واڑا ہے، واڑے کوں نا نال لڳدی پئی ہے، یعنی کہ پیر، جتی آکھدے اوکوں۔ انسان تاں جتی پاتی ودے ہوندن، اے جانور ہن، وزن چیندن۔ تے اے واڑا ہی، ایکوں پہلی دفعہ یعنی کہ آکھیا ونڄے تے جتی پوائی ویندی پئی ہے۔ تے پوری ویڈیو ݙیکھسو تو تے پوری ویڈیو ݙیکھسو بالکل۔ اے بڑا سئیں ٹیکنیکل کم ہے۔ ݙیکھ ہاں اے۔ ہاں، استاد ڈھے پئے یار۔ اوئے شکر کرو، ݙاند اڳاں نہیں ڳیا۔ سارے دی ویڈیو جو نہیں پڑا۔ ایسے ہی ہݨ ہک چڑھیندے پئے وے۔ قلعہ ہے، قلعہ، لتاں کھڑا ہے، قلعہ ہے۔ اچھا جی۔ ہاں، تو پچھ رہا ہوں میں تو مسئلہ۔ استاد نے اپݨے اوزار چا گھدن ہیں۔ ہاں، اوزار چاتی ٻیٹھے ہݨ کھڑے نا تے اے رمبی نال، اے جھمور نال۔ اچھا۔ اے نہروں جیڑھا سݙیندے، نہروں۔ یعنی کہ پہلی دفعہ لڳدے پئے نیں نالاں؟ ہاں، پہلی دفعہ۔ اے نہروں جیڑھا چاتی ٻیٹھے۔ ویسے پیر تاں ختم تھی چکے نے ݙاند دے، ہیں؟ نالاں کیا نہیں، یہ مجبور ہے۔ اے سئیں ہݨ کیا کریندے پئے وے؟ اے تلی برابر تھیندی پئی ہے، تلی برابر کھڑ کے برابر کریندا پئے۔ پیر برابر تھی ویسن، اڳاں پچھاں اتر تلے۔ اوکوں، ݙاند کوں وی ایندے نال اثر پوندا پیا ہوسی؟ یعنی کہ جیویں انسان دی کوئی شے چھکو جسم دی، ہن دا ناخون، انسان دا ناخون چھکو۔ اے اتلا اے جیڑھا خراب ہوندے، اے فالتو ہے نا۔ یعنی کہ ناخون کٹیندا پیا نا۔ 9 ودے وڄن۔ واہ واہ، حاجی صاحب، ٻیا سݨاؤ، ٹھیک ہے وے؟ تجربہ چوکھا رہ ڳئے تہاکوں انہاں جانوراں دا، مطلب، اے اچھی ڳالھ ہے، ہووݨا چاہیدا، لواوݨے چاہیدے۔ ہووݨا چاہیدا۔ انسان نوں نہیں کٹیندا۔ جی، جی۔ او کٹیندے، او نوں کٹݨ والی۔ تے جیڑھے تلوں نال نال لڳدے نے، ایندے بارے چ کیا آکھسو؟ تے پکی تے جیڑھے ٹردے نا، یا نواں کوں درد نہیں تھیندا۔ اچھا، اچھا، اچھا۔ گھسدے نہیں۔ پکی گھسدے نہیں۔ درد نہ تھیسی یعنی۔ ٹک ٹک کر کے ٹردے۔ ٹک ٹک کر کے۔ اچھا۔ تے ٹھک ٹھک کر کے۔ ٹھک ٹھک کر کے۔ اے لڳدے پن سئیں؟ واہ سئیں واہ۔ واہ سئیں واہ۔ اے یعنی کہ ہک نال لڳ ڳئی ہے۔ ہݨ اے لڳدیاں پن، والے تے لواوݨے پوسن 2 مہینے، 3 مہینے بعد۔ اوئے نا، 6 مہینے بعد۔ اچھا۔ ہاں، اے کوئی پکی تے تھوڑی ٹرنے، اے تاں گھاہ چا۔ اے تاں صرف گھاہ تک ہوندے۔ جلے پیر مک پئے۔ ہاں، جلے مک پئے۔ اوئے، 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 اوئے۔ واہ سئیں واہ۔ بھلا بھلا کیویں فیل کریندے پئے ہو؟ بھلے یار۔ لیول تھیندا پئے، لیول۔ اے برابر تھیندا پئے۔ اے سارا ہی برابر ہے۔ تھلا برابر ہے۔ ہاں۔ تھلا برابر ہووے تاں تھکا ڈھوڑا نہیں ہوندا، جا برابر ہوندی ہے۔ اے ہݨ جیڑھا کیل ٹھکیندے وے، کوئی درد نہیں تھیسی؟ چھٹ پیا تاں لت مریسی سدھی۔ اڳے ݙٹھی ذات کوں سٹ گھتے سی۔ ݙو جوان پچھے بیٹھے، ݙاند ڈھٹھا ہے اٹھا کے۔ یار ہمت اے ہے نا۔ میݙا اپݨا ݙاند ڈھٹھا ہے، ہک دفعہ اٹھی ڳئے۔ والی تصویر نال گھن نا۔ ہاں، مالک دی تصویر۔ اصل مالک، اے رانا شفیق صاحب ہن سئیں۔ شفیق۔ رانا شفیق صاحب، ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ اللہ دا شکر۔ اچھا، تے پہلے تساں کیوں نہیں لوایا نال؟ ہݨ او گھس ڳئے اوندے پیر۔ اڳے لوایا ڳیا نے۔ یار، اے تاں زیادتی کیتی ہے ویسا جی۔ ٹھیک بھرا، اے ݙسو، پہلے تساں ایندیاں نالاں کیوں نہیں لوایاں؟ پیسے ݙے، میں نہ لواواں۔ پیسے کون ݙیوے؟ اوئے۔ ہائے۔ اچھا، اے پروں مالک پروں ٻیٹھے؟ خزانچی۔ اوئے بھولیا، توں آکھ لالا، میں گھاہ پٹھا دھوئے نہیں، تے میں کوئی سلاں تھوڑی دھوویں تے نال۔ اڄ تاں ول خوشی ہے، جتی پیندا وے ݙاند تیݙا نویں، ہیں؟ باٹا سروس ہے، کیڑھی ہے؟ ݙساؤ، اے اچھی شے ہے؟ بالکل اچھی شے ہے میرا۔ تساں تاں ݙاند شاند رکھی رکھدے وے، تہاکوں ایندے بارے پتہ ہوسی۔ جی سئیں، پتہ ہے، کیوں کائے نہیں سئیں؟ تھوڑا جیہا ݙسو ایندے بارے چ۔ ایندے بارے سئیں، ایہو کجھ جیڑھلے ٹردن نا، درد کرن انہاں دے پیر۔ ٹھیک ہے۔ جیڑھی تکھا چلݨ نا، اے رک ویندے، والے آرام نال چلدن، بھاویں انہاں کوں سوٹی مارو یا مقصد کجھ کرو انہاں کوں، اے اوں ویلے جیڑھا ہے، اے نہیں ٹردے، آہدن اساں نہیں ٹردے، ساݙے پیراں کوں درد ہے۔ ٹھیک ہے۔ ول اساں انہاں کوں، استاد ہوراں کوں سݙوایا، انہاں نال آلیاں کوں، انہاں نے گھڑیا، انہاں دے ناخن بݨائے، پیر بݨائے، پیر بݨا کے انہاں نال لائی، کل لائے۔ اوں توں بعد جیڑھا ترے چار ݙینہہ تھوڑے جیہے جانور تنگ تھیندے، اوں توں بعد جیڑھا ہے ول اے چلݨا صحیح شروع تھی ویندے۔ پکے تے چلے یا کچے رستے تے چلے، اوں ویلے انہاں دے درد کرݨا چھوڑ ویندے۔ ٹھیک ہے۔ نہیں تے اگر اے گھس ونڄن، ختم تھی ونڄن، ول ایندا کیا حال ہے؟ ول چھٹی والے منڈا تھی ویسی، کھڑ ویسی، ول ایکوں منڈی ݙے آؤ، ویچ آؤ انہاں۔ ول چلݨ دے قابل کائے نہیں۔ یعنی کہ نالاں چینج کرویندے رہویں؟ ہاں، چینج کرویندے، 2 مہینے بعد سٹے، 3 مہینے بعد ختم تھی ونڄن، یا 1.5 مہینے بعد ختم تھی ونڄن، یا 6 مہینے بعد ختم تھی ونڄن۔ اے جیویں لوگ شہراں چ پاوے کھاندن جیڑھے، پاوے۔ ہاں۔ اے اوہا شے ہے نا، اے پاوے تھی ڳئے نا۔ اے پاوے، اے پاوے ہیں۔ ہاں، سنب۔ سنب۔ ہاں، اے سنب ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ یعنی کہ جیڑھے سری پائے کھاندن، سری پائے شہر وچ بڑے مشہور ہوندے۔ جی، جی، مشہور ہوندے۔ او بڑی بڑی دور توں لوگ آندے سری پائے کھاوݨ ویندے پئے۔ تے اچھا، اچھا۔ ہاں، اے او چیز ہے، او لڳدی پئی اے، ایندے واسطے ٻہوں اچھی شے ہے، جیویں انسان جتی گھندے یار، پیراں کوں درد تھیندے، کوئی نرم کولی جئی جتی گھن گھن یار، جیڑھی تکلیف نہ پہنچے پیراں کوں، پیراں کوں درد نہ تھیوے۔ ٹھیک، ٹھیک۔ اے او چیز ہے ایندے واسطے، جانور واسطے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ مہربانی۔ اوئے۔ ہݨ اوکوں درد تھیندا وے۔ او پرلے پیل تے نہیں لائی۔ حالی شودے کوں درد تھیندا پئے۔ اے حالی کوں درد تھیندا پئے، ہے نا؟ او یار، آخر۔ چل ہݨ چھوڑ، آپ ٹھیک ہے۔ چلو ٹھیک، کھڑا ٹھیک۔ بس، بس۔ بولے رسا لا۔ چل ہݨ او آہدے کل ول پاݨی دا وارا ہے۔ چلو۔ چلو آہدے ٹھیک ہے۔ آہدے ٹینشن نہ گھن۔ ٻیا۔ چلو کھاؤ چاول کھاؤ، تے کل ول۔ بھائی جان، یہ ویڈیو اچھی لگی ہو تو شیئر ضرور کر دیجیے گا۔ یہ اب اس کو نال لگ چکی ہے، تیار ہو چکا ہے اور یہ دوبارہ اپنی پوزیشن میں آ گیا ہے۔